تعالى وبركاته. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا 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 أهلا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Azul fellawen. Alors آية الرحمن صفا مروة، مساء الخير، مساء النور، يا هلا. أهلا أهلا. ألو، إلا راه يلحقكم صوت faites-moi signe، faites-moi signe إلا راه يلحقكم الصوت. أهلا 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 أهلا. يو السلام عليكم، يو عليكم العافية. Alors Reda Mebarki, comment vas-tu? Je vais très bien mon frère, merci. ربي يحفظك، شكرا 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 شكرا. لايكي وحاولوا تتقاسموا، لايكي وحاولوا تتقاسموا. واش راكم، واش اخباركم؟ Est-ce que راكم تسمعوا فيا؟ Est-ce que le son est bon? Est-ce que le son est bon? On va voir. Est-ce que le son est bon? Alors Fethi nous regarde, voilà. Alors قولوا لنا est-ce que le son est bon؟ على الأقل قولوا لنا إلى le son il est bon. D'accord؟ قولوا لنا إلى le son il est bon. Voilà. الانترنت راهو ثقيل في المكان اللي أنا موجودة فيه، ثقيل شوية. واش راكم؟ نكرر ونجدد الترحاب بكل اللي التحقوا بينا. D'accord. وإن شاء الله وسلامي وتحياتي لكل أحبابي، أهلي وناسي. Azul fellawen، مرحبا يسون. Voilà. هاد le live صغير موجه لواحد الإنسانة نتمنى لها الشفاء العاجل، ربي يشفيها إن شاء الله، لأنه كما يقول لك ال vide يدير مشاكل، على بالكم راهو الفراغ يهبل الإنسان، اللي هي فليفلة، فليفلة سلطانة المتسولين. أولا أنا ما ضحكتش على الفقر، ولا أنه أنت ما عندكش دار، ولا أنت ما عندكش، ولا أنت ما عندكش. قلت لك أنا لم أرى في حياتي سلطان حياته كاع هو يشتكي ويقول ما عنديش، ما كليتش، ما شربتش، ما داواونيش، ما عطاونيش، ما عنديش باش ناكل. والحملة اللي درتيها على بنت أختك الله يرحمها نهار ماتت باش تسترزقي من وراهم، واش درتي لبنت أختك يكفي، هذا وحده يكفي، يكفي يعني يكفيك. Normalement ما توريش وجهك في الحقيقة. Tu es une professionnelle pour faire le clown، هذا شيء لا غبار عليه، هذا شيء مفروغ منه. كي قلت لك أنا أنت كبيرة عليا، ماشي كبيرة عليا زعما رديتك عجوزة، إيه أنت كبيرة عليا ماشي عيب، أنا تاني نكبر ونولي عجوزة عليك ونولي قدك ونولي ما أكبر منك، ولا يكبرنا على الدين والطاعة، ماشي عيب العمر. بصح في نفس الوقت ما تنسيش باللي أنا وبنتك ولدنا في نهار واحد. أنا ولدت وليدي عمر نور، وهي ولدت خلود. Ils ont le même âge, ils ont 22 ans. والناس كامل على بالها. على من كي تخبي هذا الشيء هذا؟ ولا ولو كان أنا جيت قدك في العمر، وين راهو المشكل؟ وين راه المشكل؟ على بالك الكبر وقار، الكبر ماشي عيب. الشيء الوحيد اللي ما نسمحهولكش ويجي الوقت وين تتحاسبي عليه، انك جبتي يما الله يرحمها وجداتي، قلتي لي يماك ويماك يماك، لكن كل واحد يخدم باصله. قليل الاصل ما يقدرش يتكلم بكلام راقي، يقول كلام راقي. قليل الاصل وعديم التربايه. عن هذيك اللي قلتي لي normalement نروح ن déposer plainte ونقاضيك، كم اتمنى انك تروحي تقاضيني، كم اتمنى تروحي تقاضيني حتى تشرحي لنا. الدراهم اللي ديتيهم قبل ما تروحي اخر مرة وما تبانيش 5 سنين ولا 6 سنين، justifiez لنا هذيك la grosse somme اللي ديتيها اللي كل الناس على بالهم بها. هيا نلقوا هذا الملف هذا، نلقوه للضوء. واش تقولي؟ قلت لك اسكتي، ما تخلطيش فيا. قلت لك سبيتينا احنا الحراكيين وقلتينا ان شاء الله تموتوا وتنقرضوا وتقيسكم من الكورونا وتروحوا كاع، وكل شيء موثق وكل شيء مسجل وعندي كلش. قلت لك سكتي، ما تزيديش تهضري، ريحي من راكي. قلت لك انا احترم عائلتك، باباك ويماك الله يرحمهم، ماشي كيما انت سبيتي يما وجداتي. وانا لو كان ماشي انت تكلمتي عليا في هذاك البرنامج التافه ما نهدرش عليك، وقلت لك مكانك ولا مشوارك ولا انت تشرفيني، حتى حاجة فيك ما تشرفني. وخلينا لك الفن وخليت لك الفن هذه 5 سنين، وانت تقولي لي روحي سجلي. انا ماشي مهوسه بالفن كيما انت والظهور وين نمشي، وين تمشي، وليتي كي طارزون تهبطي من الشجر، من العين، من الماء، وانت تعيطي. الفن عنده اصول، والفن عنده قيمه. الفن لازم يحترم فنه، يحترم سنه، يحترم مشواره، يحترم اسمه، يحترم، فهمتي؟ vous avez tout marginalisé. ماشي غير انت، انتم منكم مختار، d'accord؟ وخمي شوية باللي كبرتي، باللي انا تاني كبرت على فكره، انا صغيرة عليك بصح كبرنا. كاين مساحات نخلوهم les jeunes اللي راهم جاو مورانا، d'accord؟ انه الواحد يعرف وين يحط روحه، المكان اللي يحط روحه. بصح انت لا حياة لمن تنادي. واعتذر انا للجمهور اني عاودت خرجت ورديت عليك، وهذه اخر مره. واني نقول لك روحي قابلي، تفضلي. اتمنى ومن كل قلبي اتمنى انك تروحي تقابليني، اقسم بالله، d'accord؟ اتمنى ومن كل قلبي. لكل المتابعين، كل الناس اللي يحبوني ويحترموني وانا نبادلهم المحبة والاحترام، سامحوني. وكان ما مشاتش هي للبرنامج وتكلمت، وماشي هذه هي اول مره، وماشي هذه هي اول مرة كانت دير عليا les lives وتبعت هذوك القوس قزح المثليين يهاجموني في اليوتيوب ويهاجموني في الصفحات et tout et tout. يا اخي قلت لكم لاني سكت فهي تطاولت. alors هذه المرة راني نقول لك، وهذا اخر مرة اني نقول هذا، بعتبريه تحذير. وروحي كونك امراه، وروحي للعدالة، فهمينا على المبلغ الكبير اللي ديتيه وعلاش وكيفاش، والمسؤول اللي امر باش انتي تدي، ولماذا وكيف. السلام عليكم احبابي. وانا ما نزيدش نتكلم لانه كامل قالوا لي ما تهضريش وما تواجبيش على التفاهة، ما ترديش على التفاهه، لكن في كثير من الاحيان لازم نحطوا النقط فوق الحروف. هذا ما كان. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ونحبكم الزول ولا نزول. تحياتي ومحبتي للجميع، لكل الجالية الجزائرية داخل الوطن اللي راهم جاو يريحوا واللي راهم خارج الوطن، وحبابي اهلي وناسي في كل الوطن العربي، المشرق، مصر، سوريا، الاردن، العراق، فلسطين الحبيبه. تحياتي ومحبتي.